گڈا پہ جتائیں دمگان دو دو ربیدگی روچ درگتا مراگش برجمدار بتا ہر نیمس چما شانک دے دو دو ربیدگی پوشاک گندگات کا جی سندھ قومی ماہ نماچے ہر سال وڑا ہی سالہ ہم لاسی گوٹا دو دو ربیدگی روچ درگتا مراگش ہر دیکھ بتا مراگشا جی سندھ قومی ماز کراچی کے ڈی او الہی بخش ضلع چیف آرگنائزر منور دیشی ڈسٹرکٹ آرگنائزر عباس جتوی گڈا پریس کلب حوال کارا ہوار مردمہ مزنی کچا بار زرتا مراگشا فنکاراں وتی ہزم پیداشتاگ اے موا مقررین تران کتگ گشتگ سندھ دنیا ہما کے تہیں کہ آئی 1000 سال کوانے دو دو ربیدگ مروچی ہم زندگیں سندھ تہا امن و ایمنی ہے مذہبی معاملاتانی ہچ استورنے دیم روی وشالی کلوئیں یہ روچا ہیدگی زبانا گب جنوک ہم میں دو دو ربیدگی روچا میں ہم کو پگباں یہ میں بلائیں صوب مندیے آیا گشتگ مروچی دو دو ربیدگی روچ درگتا ورنیا ہم عید کنگ لوٹے کیا دور جدید بدل ویو کی جاوراں جدید ٹیکنالوجیا توجہ دیں اسی وسیلہ وتی زبان دو دو ربیدگ سرزمین ہو مردمانی دیم روی واسطہ کوشش کنا وش نیوز گڈا